هو توفيق ايزيديو كوريغراف دونسور وبزاف ديال الحوايج اخرى اللي من دابا شويه نعطيه الكلمه باش يقدم راسو. من بعد في اللايف كالعاده هيكون معايا ديال كونيكوز اللي شنو سميتو منهم فاتيم ومنال اللي هيدوزوا ياخذوا الحصه الزمنيه ديالهم وحده مورا الاخرى. سي توفيق كومون سافا؟ Ça va très bien. Donc, Walid ou Ayoub? اللي Qu'est-ce que tu بغيت préfères? وليد ايوب. Donc, Walid, là, non, ça va très bien. Merci. وشكرا بزاف اللي صاف راه دارنا تقريبا. Donc, على هذه الاستضافه انك كتعطي وسي الكلمه لي زار كوريغرافيك في وسط هاد لي تولك ديال لو صاف سي تري امبورطون وشي حاجه اللي قليله دابا عندنا في المغرب. Donc, bravo pour l'initiation, bravo Maria et toute l'équipe. Merci à toi d'avoir accepté notre invitation. Sidi Toufik, بغيتك عافاك الا كان ممكن تريزومي ليا شويه ولا لا كيسيون كو جو بوز ا تو الموند. شكون هو توفيق ايزيديو دو لا فوا دو توفيق ايزيديو؟ شكون انت توفيق؟ انا توفيق ايزيديو ولد المدينه القديمه ولد مراكش. تلاقيت نقدروا نقولوا انني درت دي زيتود حتى لاركتيكتور. J'ai un diplôme dessinateur spécialisé en dessin bâtiment d'architecture. Voilà, j'ai pratiqué شويه la boxe à un certain moment, je pratiquais le football. كنت كنلعب في اسم مراكش. Je sais pas quelques مراكشي يقدروا يعرفوها. كانت هي اللي كتدير لا كونكورونس للكوكب بواحد الوقيته. Et on va dire à peu près في les années بحال هكا في 96 95 96 j'ai rencontré la danse. باغ هازار في القصر البلدي. يعني القصر البلدي فيه الرخام دونك لي دونسور كيتجمعوا تما اوتوماتيكمون اي دونك اون سو في هذاك الشيء اللي كيتسمى اليوم دي باتل وداك الشيء. دونك شويه لا كونكورونس. 97 j'atterris في l'Institut français, je découvre ce qu'on appelle à l'époque danse contemporaine. Et depuis danse contemporaine, donc في حياتي ديال la danse contemporaine, donc j'étais danseur, وليت chorégraphe. Avec le temps, j'ai fait mon diplôme d'état à Paris en 2007, donc وليت pédagogue et prof de danse. J'ai initié pas mal de choses comme des premières. C'était la première compagnie de danse contemporaine Anania à l'époque en 2001. Après, il y avait le festival qu'on a initié en 2005 et plusieurs laboratoires, plusieurs mortabars. Et aujourd'hui, c'est l'école Nafas qui est en résidence à l'ESSAV. Donc, on peut, il y a plein de créations, plein de choses. توفيق ما كرهتش نتعطلوا شويه على واحد باسكو يا دو ماشي الانفيتي اللي قبل منه اللي كان فانسون ميليلي هضر لي على لو باركور ديالو في الانستيتو فرونسي ديال مراكش وديك لا بيريود où il y a eu les ateliers de danse. واش يمكن لك تهضر لي un peu plus détaillé على هاد لا بيريود لي رونكونتر برناردو مونتي؟ دونك خصنا نعرفوا واحد الحاجه. دونك اولا فانسون ميليلي ديريكتور دو ليساف كان ديريكتور ديال l'Institut français, je pense il a marché نكذب entre 97 2001 quelque chose comme ça. Et je peux te dire que vraiment واحد الوقت دوزنا في l'Institut français في هذاك ليبوك incroyable لانه تما اكتشفنا لي غران الكبار de la danse contemporaine pendant le mandat ديال Vincent Millely. Il y avait شكون اللي داز برناردو مونتي, داز جوزيف ناج, ماتيلد مونيي, دانيال لاريو, اورنيلا داكوستينو. يعني واحد لي غران نون اللي حنا في ليبوك ديك الساعه كنا جون ما كناش كنعرفوهم كبار. هذوك الناس راه كبار في الميدان ديال لي زار كوريغرافيك. En plus, il y avait ce qu'on appelle les ateliers croisés avec Marseille, donc ça permettait de نسافروا نمشيو ونشوفوا بلاد اخرى et on participe autant qu'à des danseurs ou des musiciens. Il y avait des ateliers de théâtre, il y avait plein de choses. Donc هذه l'époque ديال Vincent Millely. وفانسون ميليلي ما مشاش من l'institut à l'époque حتى حنا كنا درنا la première compagnie de danse contemporaine في المغرب اللي هي كانت انانيا في 2001. هو cette époque مشى je pense à Londres ou quelque chose comme ça. توفيق علاش لا دونس وعلاش بالضبط الجسد كوسيله ديال التعبير؟ حيت باين انت كانسان انت يعني باش تولي فنان كان خصك كنتي باغي تعبر. دونك علاش بالضبط الرقص وعلاش بالضبط الجسد وماشي الكتابه وماشي دونك علاش لا. دونك
انا نقول لك انا واحد الانسان اللي كنت كثير حركي وكثير سبورتيف اون بليس. كنت كندير شويه د التياتر، ولكن كما كيعجبنيش واحد ليكزيرسيس في التياتر، كنتي كتجي خصك تعاود القصه د حياتك، كتجلس مثلا في ان ميكرو ولا شي حاجه ولا في شي شاج ولا شي حاجه تعاود قصه حياتك. انا ما كانش يعجبني هذه المساله هذه. اون بليس كنت باغي شي حاجه اللي هيكتيك، اللي حركيه، اللي انا ما عارفهاش، اللي انا ما فاهماش. دونك فاش كنت كندير المسرح بديك الطريقه باش كنا كنديروها في لي زاني 90 ما كانش عاجبني بتاتا، مع العلم انه ربما كان عندي ميول للخشب اكثر ما كان عندي ميول للمسرح. غير انا تصادفت مع المسرح، دونك تسحبني واش المسرح هو اللي باغي ندير. لا دونس بعدا باش نقول لك راه الفكره ديالي على لا دونس ولوكور ما تبدلات حتى بديت ندير لا دونس كونتمبورين، حيت راه كنت كندير لا دونس موديرن جاز وكنت ندير لا دونس كلاسيك. ولكن في الموديرن جاز حتى هو ما شبعش الرغبه ديالي، لانه او بو دان مومون واحد 6 موا ولا 7 موا لقيت راسي صافي لا كونكورونس، المرايه، لونديرونس تو سا، وتنريبيتو لو ميم شوز وصافي. يعني ما كاين والو، يعني ما سي بحال داك السيربون كيسمور بلاكي وداك الشيء، يعني ما كاين يا غيان. حتى كومون كيفاش غادي يوقع باش جو في رونكونتري جوزيف ناج هذا واحد الكرون كوريغراف كي تي لو ديريكتور ديال لو سون كوريغرافيك ناسيونال دورليون. غادي نرونكونتري كومبيان دو طون 3 زور بارفوا لي زارتيست، تقدر تلاقى دير ان رونكونتر ديال 3 السوايع تقدر تحكم لك على اون في. غنرونكونتريو مشيت لاتولي ديالو. تيماجين في لاتولي ديالو غادي نلقى لا بوكس، غنلقى لو تياتر، غنلقى لاركتيكتور، غنلقى لا دونس، غنلقى شي حاجه ما فاهماش. دونك هاد لانكونو سا ما انتريسي، هاد المساله هادي اللي انا ما فاهمهاش وما عارفهاش واللي فيها كلشي داكشي اللي كندير انا هي اللي انا بغيت. من بعد نقدروا نقولوا انه فاش بديت ما كنتش انا عارف اش كندير، بيان سور كانت عندي دي شوز اللي انا براسي ما عارفهاش. يعني كاين دي كوريغراف كيجي تيقول لي واو راه تي بو غاني تا في افيك لا دونس، انا ما كنتيقش بانه نقدر نعيش بلا دونس، ما كنتيقش بهذا الهضره. نقول واش عندي انا كاع اللي انا براسي ما عرفتش اش عندي. ما افيك لو طون جي كومبري دي شوز، فهمت دي شوز. دونك يعني بالنسبه لي انا لونفون اول حاجه كيدير هو كيشطح افون لا يكتب ولا يقرا ولا يدير الموسيقى ولا يدير اي حاجه، فكيشطح. يعني هنا كتجي السؤال كيفاش كيشطح وكيعجب العائله ديالو انه كيشطح وكل شيء فرحان، ومن بعد كيولي المساله تشطح حشومه. افيك لو طون تيدوز واحد الوقت كيولي لا حشومه. دونك بحال انا كنت كنقلب، لانه كنت لقيت واحد لا فراز ديال واحد لو جابوني كيقول pour les créateurs pour les artistes il y a tout dans l'enfance. كاين كل شيء في الطفوله ديالك، بلا ما توه الا تهتي ولا شي حاجه ارجع للطفوله ديالك، غادي تفهم بزاف د الحوايج، تفهم بزاف التصرفات ديالك، علاش كتصرف هكا، علاش تو يمسا، علاش تيم باسا، علاش هذا علاش هذا علاش هذا. دونك فاش رجعت للونفونس ديالي كنلقى بانه انا كنت اتيري باغ لا دونس. يعني فاش كانت مثلا خالتي كدير هادشي ديال حماد جا ولا قناوه ولا كذا، انا كنت ما كنبغيش نزكى، ما كنبغيش ندخل، ما كنبغيش نقعد. يعني تيعياو معايا والو، كتلقاني كنحرك شي كتف ولا كنحرك شي راس ولا كندير شي يد، ولا لقيت الغفله راه غادي نمشي نتحير معاهم. دونك هذه سي كيك شوز بعدا فيك. ابخي الجسد، فملي كتدخل لهذا البحر ديال لا دونس وكتدخل لهذا البحر ديال ليكسبرسيون كوربوريل والجسد في الوطن العربي ولا في افريقيا ولا في كذا، فكتلقى راسك انك راك تتوش دي شوز زعما اللي كبار بزاف. هنرجعوا لهذا الموضوع هذا من بعد توفيق. انا بغيت بعدا اول حاجه شنو هو الرقص المعاصر توفيق؟ لان ملي كنشوف انا باغ اكزومبل في العالم كامل كاين بزاف ديال لي كوريغراف كي سو ديفينيس من لا دونس كونتمبورين، داكشي اللي كيديروا ما كيشبه حتى شي واحد، ما كيشبه داكشي اللي كيدير الاخر. يمكن كاين دي غروند زيكول، يعني باغ اكزومبل في اون بارتي ديال لوروب كاينه شي مدرسه اللي كيتشابهوا فيها كاين التقاطعات، في افريقيا كاين مدارس اخرى. دونك شنو هو بالضبط الرقص المعاصر؟ كيفاش تقدر تقربوا للناس باش نفهموه؟ نقدروا نقولوا مثلا الا بغينا نبداو كاينين جوج ديال لي مانيير باش يتقرب للناس. فمثلا نقدروا نقولوا بانه الناس كيعرفوا بانه تولدات لا دونس كلاسيك، جا من بعدها التيار نيو كلاسيك، من بعدها جا مودرن،
ومن بعدها جا لو كونتمبوران. لو كونتمبوران نقدروا نقولوا نشط اكثر في لي زاني 70 80 90 بحال هكا. نشط اكثر في فرنسا ومشى لبلايص اخرى وبدا كيديفيزا في لو موند، بدا كيمشي لافريقيا، كيمشي لاسيا، كيمشي هنا كيمشي هنا كيمشي هنا. هذا يعني القصه الكلاسيكيه. الكونتمبوران هو اي حاجه معاصره بالنسبه، دابا حنا معاصرين بالنظر للوقت اللي يلاه فاش بدينا فيه. الا بدينا هذه 10 دقائق دابا حنا معاصرين بالنسبه لهذاك الوقت. المعاصر هو شي حاجه اللي نقدروا اونتر بارونتيز الي اوريزونتال او ليو دو دير ديموكراتيك دي مانيير، هي كتفكر بشي طريقه اوريزونتال. فمثلا حنا اون سانسبير دو تو، يعني المعاصر كيكو شوز كيلكان اللي كيسيرفاي تو اي سانسبير دو تو. المعاصر ماشي اللي هز يديه بشويه راه ولا معاصر، باسكو سي دونجورو. فاش تنكونوا ما عارفينش واحد الماده وكنمشيو نديروها كنوليو كنديروا توتي نامبورتو كوا. وغادي نرجعوا لهذه القضيه ونقول لك اش قالوا فيها الناس اللي فونداو هذا لو كورون المعاصر. المعاصر هي كتابه، هي تعبير. فمثلا كنلقاو في الزنقه كنلقاو بوطو كونتمبوران، فهذاك شيء معاصر بالنسبه لواحد البوطو اللي كنا كنعرفوه قبل. كنلقاو فرشيطه اوجوردي معاصره، كنلقاو معلقه معاصره، كنلقاو مثلا دي فواتور ان بو هكا، كنلقاو واحد الديزاين في شكل. فهذا كله هو تيار معاصر. فاش كنجيو للفن راه كنلقاو المعاصر ما عندوش ليميت، ما عندوش زمن، ما عندوش، ما محدودش. فهو كيتجدد باستمرار، وكيتجدد باستمرار حسب الارضيه فين كيتبنى، والارضيه فين كيتطور، والارضيه فين تيكبر. فمثلا فاش جا المعاصر، جا الرقص المعاصر افريقيا، نقدروا نقولوا جنوب الصحراء، فلقى ديجا واحد الثقافه الرقص، لقى واحد الثقافه ديال لا ميوزيك. يعني قبتوا لي زامي افريكان وطوروه بواحد الطريقه في شكل. فاش مشى لازي يعني تانسبيراو من الحضاره ديالهم، ولكن كاين واحد لو سافوار فير، واحد لي مانيير باش كتخدم، واحد لي زوتي باش كتخدم، واحد لي تكنيك باش كتكتب، واحد لا كيستيون سميتها لا دراماتورجي، واحد لا كيستيون سميتها الكتابه الكوريغرافيه، واحد لا سميتها لا كرياسيون لوميير. لان في الرقص المعاصر كاين بزاف لا كرياسيون لوميير او ليو دو فير دي ديكور، كنخدموا بزاف بالضوء وهذه كذا. فاش جا للعالم العربي لقى عاوتاني طريقه اخرى. فالمعاصر غيبقى دائما كيتجدد، وغيبقى دائما الشيء اللي كما قلتي انت، مدارس كما قلتي انت اللي كتدافع على واحد لا تكنيك، او لا كتدافع على واحد لو ستيل، او لا كتدافع على واحد الكتابه. ومثلا نقدر نقول لك مثلا باغوي فاش مات جاو لي زيتيديون ديالو داروا لي كارني دو باغوي وبداو تيغوبرودويو في باغوي. مع العلم انه كاينين دي كوريغراف اخرين كي سون با داكور، تيقول لك باغوي il peut jamais faire، ما عمرو غادي يقبل ان لي زيتيديون ديالو يديروا بحال هادشي اللي كيديروا. فما عمر المعاصر هو متعلق بك انت، متعلق بالاخر، متعلق بالاخر. واخا نموت انايا مثلا ويجي شي وحدين يبغيو يديروا لي كرياسيون ديالي، ما عمرهم غيديروهم بحالي، ما عمرهم غتكون عندهم الشوفه ديالي. فالمعاصر هو متعلق بالشخص، ومتعلق بالمكان فين كيتطور، ومتعلق مثلا بلي زانسبيراسيون ديالك ودي زوتي. شكرا توفيق. انا بغيت ما عاد نفكر. واش فهمتي اش قلت؟ انا بالنسبه لي فهمت، وانا متاكد بان حتى المتتبعين ديالنا فهمت، لان شرحتي بطريقه ممتازه. بغيت نفكر المتتبعين انهم يمكن لهم يطرحوا الاسئله في يعني في وسائل التواصل الاجتماعي. دونك جو تيان فو رابلي que vous pouvez poser des questions que ce soit en français ou en arabe sur les réseaux sociaux. توفيق هندوز واحد لو بوتيت اكستري اللي انا اختاريته من الاعمال ديالك. بغيت هن باش نقربوا الناس اللي ما عارفينش علاش كنهضروا شنو هو لونيفير ديالك. وجوست ابخي هندوز الكلمه لواحد لا بروميير كرونيكوز. دونك نشوفوا الاكستري هو الاول.
الوغ توفيق انا بغيتي تقول شي حاجه على هذا الاكستري اللي دوزت. هذا اون اليرت. اون اليرت هاد لا بيس درتها في 2016. الجميل فيها هو انه بحال واحد الانطلاقه جديده. كتعرف كل ارتيست مثلا انا جو في دي كرياسيون دوبي 2000، ولكن ربما كاينين واقيلا لي زارتيست الاخرين تاهم تيعيشوا لا ميم شوز. كاينين فترات بحال انا في 2011 عاود درت انطلاقه اخرى، بحال كدير لي كونطا زيرو، كتعاود تغميتي كيستيون بزاف د الحوايج وكتعاود تشد واحد الطريق اخرى، ولكن كتدي داكشي اللي لايق ليك. هذا عاوتاني في 2016 عاود درت انطلاقه اخرى، عاوتاني جي غوديماغي بحال غوديماغي لورديناتور ديالي. دونك هو اون اليرت. اون اليرت بياس فيها جيتار الكتريك وفيها جنبري. فديجا هاد جوج ديال الالات فتي انتروجيو لانهم ديجا عندهم يعني عندهم واحد الكونوتاسيون، كل وحده كتشبه وحده كتبين لنا جاز لوروب لوكسيدون لا ماشين وكذا، والجنبري كيعاود يبين لنا لانيمال لا تراديسيونيل لونسيسترال ليغيتاج وداك الشيء. فديجا هادو سي دو كيستيون اي فيزوالمون بلا ما نهضر راه كيطرحوا جوج ديال لي كيستيون بيناتهم. اون اليرت لا كيستيون لي سبيريتواليتي يعني الروحانيات، ماشي لا ريليجيون ولكن لا كيستيون ديال لي سبيريتواليتي الروحانيه. اون اليرت لا كيستيون سبيرال عاوتاني بحال هذيك فيدي سون ساك، هذيك لو سابل الابيض ولو سامبول ديال لو سابل ou la question de l'espérale, ou l'espérale donc tu n'es pas coincé dans quelque chose. Voilà, on alerte, c'est la question de cercle, c'est la question de la spiritualité, le spirale, et aussi on alerte avec la robe اللي هي ديال نور الدين امير اللي هو اللي صاوب هذيك لا روب ديال الصوفي ديال بحال شي واحد صوفي زاهد الى اخره اللي مصاوبه بالتبن. يعني واحد سيت اون كرياتور اللي معروفه بزاف عند نور الدين امير عالميا، واللي كان تعامل اوسي مع دي ستيليز. دونك الى رجعنا للكونتمبوران، انت متعامل مع موسيقي، انت متعامل مع اركيتكت، انت متعامل مع ديزاينر، انت متعامل مع ستيليست. فوالا سا سي اون اليرت. Alors, Tofek, je vais passer la parole à une première chroniqueuse qui va être Fatim, donc qui va se présenter et te poser quelques questions. Donc, Fatim, réactive ton micro et notre invité est à toi. Ok, bonsoir, vous m'entendez? Bonsoir, bonsoir Fatim. Bonsoir Toufik, donc je m'appelle Diaby Fatim, je suis étudiante à l'ESSAV en L2. Donc je me suis intéressée à la danse contemporaine cette année dans le cadre d'un atelier documentaire qu'on a fait, parce que j'ai trouvé que voilà, la danse en termes d'expression corporelle, c'était très parlant en fait. Et c'est une amie qui m'a recommandé votre école qui se tenait déjà à l'ESSAV. Et donc, de fil en aiguille, j'ai découvert votre travail, j'ai découvert le travail de vos élèves qui étaient ici et en même temps de l'état de la danse contemporaine au Maroc. Et donc, voilà, ma première question, justement, c'est est-ce qu'aujourd'hui, on peut dire que le citoyen marocain reconnaît l'existence d'une danse contemporaine d'identité marocaine? Ok, je réponds. Oui. Je pense qu'on a fait du chemin quand même. Donc, ça fait presque 23 ans que la danse existe au Maroc. Et il y a le festival En Marche qu'on organise, qui existe depuis 15 ans. Il y a d'autres festivals qui sont soit à Casa, soit à Rabat, soit à Tanger, et même des essais à Qnitra. Il y a aujourd'hui des chorégraphes qui tournent un petit peu partout dans le monde. On a plusieurs ateliers ou la école ou la hada. Donc je peux pas dire que tous les citoyens marocains, mais la majorité énorme qui déjà qui est en attente, qui nous suit, qui hada. En plus le jeu, le média par rapport, parce que j'oublie pas qu'on était beaucoup soutenu par les médias marocains pour un petit peu communiquer sur nos événements et sur nos problèmes, sur nos difficultés, parce que c'est pas évident aussi d'exister aussi, d'arriver comme ça
Un jour, il y avait le mot danse contemporaine, il n'était même pas reconnu. Aujourd'hui, tout le monde veut faire de la danse contemporaine, au moins pour faire brancher, quoi. Donc, c'est vrai qu'aujourd'hui, il y a vraiment il y a une petite histoire qui s'est créée. Donc, je peux dire que il y a même aujourd'hui une aide à la création et à la diffusion au sein du ministère de la Culture. Donc, c'est une première aussi pour la danse. Donc on a fait plein de belles choses. En plus, il y a cette école qui est à l'ESSAV. Je remercie les SAV et Vincent de faire confiance à nous et d'accepter d'avoir des danseurs et des acteurs aussi en permanence chez lui parce que c'est aussi une école des arts vivants et des arts visuels. Donc voilà. Donc je peux dire qu'il y a il y a une reconnaissance, au moins internationale et quand même un petit peu nationale. Ok, merci beaucoup. Ma deuxième question, c'est par rapport à la mise en scène dans la danse contemporaine. Par rapport à d'autres arts de la scène, j'ai remarqué qu'il y avait, en termes de mise en scène, c'est très minimaliste. C'est surtout avec la lumière et avec peu ou voire pas du tout d'accessoires et de décors et tout ça. Et du coup, ma question, c'est est-ce que il y a cette mise en scène minimaliste-là, est-ce que c'est pour pouvoir mettre tout l'accent, attirer toute l'attention vers le corps qui bouge? En tout cas, c'est un double tranchant. En tout cas, n'oublions pas que, en fait, parfois, moi, en 2003, j'avais fait une création avec 18 danseurs. Et avec une balançoire, et avec un aquarium, et avec plein de choses. Et alors, au moment où on voulait commencer à faire 10 tournées, eh ben, c'était énormément compliqué. C'était très difficile de se transporter, trimballer tout ça. Et en plus, on n'avait pas les moyens pour pouvoir un petit peu tout ça. Donc, le manque de moyens et faute de moyens, ça nous a amené à se concentrer vraiment sur notre corps et à limiter un peu, éliminer un petit peu toutes les choses qu'on n'a pas vraiment besoin pour qu'on ne se cache pas derrière des objets, des trucs et qu'on oublie la question du corps. Je pense en 2007, j'avais mis en place ce qu'on appelle danse flap part. Donc, à l'appartement, tu as besoin de ton corps, tout simplement. Laissant pas presque dans l'espace public, tu as besoin de ton corps, tout simplement. Et comme tu as dit très juste, la lumière. Donc, on se base énormément sur la lumière. C'est elle qui crée nos espaces, nos décors. Et il travaille, il participe énormément dans l'écriture dramaturgique de la scène et de la pièce. Mais en même temps, je ne dis pas minimaliste, mais avec une vraie présence corporelle. Donc, ça nous a fait gagner, ce manque de moyens, ça nous a fait gagner en présence du corps. Mais demain ou après-demain, quand on aura les moyens, bah, on a plein de rêves. On a envie de créer des jardins et des forêts sur scène. On a envie d'inventer des globes sur scène. On a envie de… Voilà quoi. Mais bon, au jour d'aujourd'hui, la danse contemporaine au Maroc, il est à l'écho de les moyens qu'elle a. Donc, mais qu'il arrive à s'en sortir quand même, il arrive à inventer des choses. Ça va, j'ai répondu? Oui, merci beaucoup. Vous avez répondu à mes questions. Je pense Après, que je dois merci. passer la parole à Walid. Merci beaucoup, Fatim. Merci, Toufik, pour ces réponses. Et donc توفيق ما كرهتش ندوزو لواحد الشق اخر من الحوار ونهضروا شويه على شنو هما لي تيماتيك اللي كيهموك بزاف يعني اون فيت شنو هما لي تيماتيك اللي انت مرتاح فيهم ولا اللي كتانتريسا لهم اكثر واش الباتريموان واش حريه الجسد مهم. Oui, ben, écoute, ديجا كاينه واحد الحاجه يعني في البدايات ديالي فهمت بانه ما نقدروش نقولوا هذا كوريغراف ولا نحكموا على هذا كوريغراف حتى لا تروازيام بياس ديالو، حتى ثالث عمل ديالو عاد نشوفوا العمل الثالث ديالو عاد نقدروا نقولوا فوالا راه الا عنده واحد ليكريتور، عنده واحد لونيفير اللي جاب جديد، عنده كذا. وفهمت من الديبار بانه الا ما تباجيتش على راسي وعلى منين جاي انا، واش نكون انا، واش اللي عارف انا، راه دائما غادي نكون فيبل، حيت عندنا واحد المسلمه بسيطه اللي هي باردون، الجسد ما كيكذبش. دونك ابارتيغ من الوقت اش كتبدا كتكذب على راسك
راه كتبان سور سين. دونك حنا ما عندناش تكست بحال لو تياتر نقدر نكون ماشي غني ولا ماشي ملك ولا ماشي وزير ونلعب وزير ونلعب ملك ونتقنها مزيان. دونك نو، هنا الجسد يعني ما يمكنش تكذب، يعني اما راك تو كوم سا، راك تي بو فير سا، وراك ولا ما تقدرش دير سا، ولا راك تو سايد كذا. دونك لقيت راسي ملتجئ لراسي. فاش كنرجع لراسي كنعتمد على راسي انايا في مي كيستيون، في مشاكلي انايا. يعني كنلقى راسي واحد الانسان اللي كبرت محافظ شويه، جات لا دونس كونتمبوران وهي تحرك فيا بزاف لي كيستيون، زعزعتني من واحد الكرسي كنت جالس عليه، ديال دي كيستيون ديال اكزيستونسيال، ديال l'individu et la communauté, la tradition, la modernité, le monde de demain, le rêve, يعني le changement في la société. هذا الشيء هذا اللي انا كنعيشه. دونك انا كنطلق من نفسي، يعني بيان سور كنحاول نقلب على شي حوايج. فاش مثلا فاش كانت الثورات العربيه، نعطيك مثال، كانت الثورات العربيه والربيع العربي، ناضوا بزاف ديال الفنانه في العالم العربي خدموا على الثورات العربيه. بدات في 2011، انا ما درتش كرياسيون. دونك 2011 2012 حتى 2013 عاد قلت اوكي دابا انا غادي ندير غيف إليزيون، ماشي ريفوليسيون، غندير غيف إليزيون. دونك باسكو كان عندي واحد البوين دو فيو انا بيرسونيلمون توفيق على هذه القضيه هذه. يعني على بحال كان عندنا ان غيف، وان غيف ولا كوشمار، وداك الكوشمار ولا بحال ان إليزيون. دونك انا بور موا سيتي غيف إليزيون، سيتي ما مانيير نهضر بها. دونك جي في ابل حسن الدرسي اللي كيخدم تيذهب وكيخدم على اللوغ وكيخدم على كذا. دونك باسكو كنهضروا على واحد الازمه، وكنهضروا على اللوغ، وكنهضروا على ريشيس، وكنهضروا على لي فرونتيير، وكنهضروا على بزاف د الحوايج. فوالا مثلا بوردر لاين، لا ديرنيير بيس كو جي في بوردر لاين سي انكرويابل. سيت بيس بعض المرات كنقولوا راه لي زارتيست سي دي ديتيكتور ديال tremblement de terre sincèrement. يعني انا جي في لا بيس، سالينا لا بيس، لعبناها في ديسمبر مونريال في كندا. جا كوفيد، سدوا لي فرونتيير. Et alors, ça parle des frontières, et ça parle des fermetures des frontières, et ça parle de limiter de l'espace. واش كانت عندنا يعني ما هذا. دونك بعض المرات كاين دي بياس اللي كتسبقها واخا انت ما تكونش عارف كديرها، باسكو تو سون كو سي ايرجون كو جو بارل دي فرونتيير، اي دان كو اون تومب في واحد البروبليم ديال لي فرونتيير. اي فيرس فيرسا جو بار توجور دو موا اون اليرت. مشيت خدمت على مون بلو فيو سوفونير دو دانس. تو سامبلومون كانت هذه هي لا باز دو لا بيس. اشنا هو لو بلي فيو سوفونير اللي عندي لا دانس؟ هذه القضيه ساسفي في البسيكاناليز. يعني انا كتخدم على طون بلي فيو سوفونير، خدم على طون بلي فيو، قلب على طون بلي فيو هذيك. تو الموند بو يمشي يقلب، يتاميزان ويقلب على اقدم ذاكره ولا ميموار عنده في حياته. انا خدمت على لو بلي فيو سوفونير ديالي لا دانس. دونك فاش لقيتو هو حماد شا. كانوا حماد شا في الدار، هذاك هو لو بلي فيو سوفونير. وتنعقل على راسي جو صوت. يا لوغ ارا جديد خدمت كيسكو سيك لو سو، اشنا هو لو سو بوغ ان انفون، اشنا هو لو سو بوغ ان ادولت، لو سو عند لي ماساي، لو سو عند هذا. يا لوغ تي كومونس ترافايي لانه كسبنا شي امكانيات وشي دي مويان باش يمكن لينا نكتبوا، باش يمكن لينا نديفلوبيو ابارتير من اون ايدي سامبل نقدروا نديروا اون فري كرياسيون. دونك بليزيور شوز m'inspirent. Aujourd'hui, j'ai envie de travailler sur Ahmed Shah après tout ça. دونك توفيق، قبل ما ندوز للسؤال اللي من بعد نفكر هي المتتبعين انهم يمكن لهم يسولوا الاسئله ديالهم في فيسبوك. هندير un deuxième extrait et on revient pour d'autres questions. OK.
Alors, j'imagine, je suis pas sûr, mais j'ai comme l'impression que l'extrait كان saccadé شوية, mais bon, je m'en excuse. Mais الفكرة هو كنت باغي ندوز un extrait ديال sans pas ou presque ولا باش يسمح لي ندوز لان سون با بريسك كنعقل انا هو اول سوفنير ديالي باقي مي اون ديزين داني في مراكش في لو فيستيفال اون مارش. دونك بغيت نستغل هذا الاكستري باش ندوزو لهذا الشق هذا، هو تعاود لي شويه بلوس اون ديتاي على انانيا وعلى لو فيستيفال اون مارش. كيفاش، فوقاش، مع من، شكون، كي جات الفكره انانيا الفيستيفال اون مارش؟ الوغ نبداو على انانيا. فانانيا تري سامبل، حنا كنا واحد لو جروب نقدروا نقولوا لا بروميير جينيراسيون، كنا في الانستيتيو فرونسي ديال مراكش بين 97 حتى 2000. كاين اللي كان هنا في 97، كاين اللي جا في 98، كاين اللي جا في 99، كل واحد انتاجه. كان اللي كانت عنده 3 سنين او 4 سنين لا دونس، كان اللي كان عنده عام ولا 6 شهور الى اخره. فانا سو تروف كو كنت في هذيك لا جينيراسيون، كنت اول واحد غادي يمشي يخدم في ان كومباني بروفيسيونيل اون فرانس 99. هنا نتلاقى مع برناردو مونتي وغادي نمشي نخدم في ان سونتر كوريغرافيك ناسيونال. يعني بالنسبه لواحد الولد اللي انطلق من المدينه ومشى دار في الانستيتيو فرونسي واحد 3 زون ودابا غادي يلقى راسو بيرمانون في ان سونتر كوريغرافيك ناسيونال في فرنسا اللي كاينين فيها 19 سونتر، فانجاز اللي انورم. دونك كتعطيك واحد شويه ديال لا نوتوريتي، ومني كتدخل السونتر كوريغرافيك الان سونتر كوريغرافيك كتفهم بزاف د الحوايج، كتفهم الكوتي ادمينستراتيف، الكوتي تكنيك، الكوتي كرياسيون، الكوتي الرابور، العلاقه مع الجمهور، العلاقه مع لي بوليتيسيان، العلاقه مع اي العلاقه مع لي زوبيتو، مع بزاف ديال الحوايج. دونك انا بالنسبه لي كنت خدام وكنتخلص، ولكن او ميم طون كانت اون فري فورماسيون بالنسبه لي. يعني وجدت لشي حاجه ممكن تكون في المغرب. ففاش رجعت انا في 2000 رجعت لقيت الاخوان هذوك اللي خليت لي زان لي زوت، لقيتهم كل واحد خدام بوحدو. هنا جمعتهم واقترحت عليهم الفكره ديال عمل جماعي. فما كانتش الفكره ديال انانيه بتاتا، كانت الفكره عندي هو ندير واحد العمل جماعي، لانه من 97 حتى 2000 كانوا غير لي سولو، تقريبا كو دي سولو، كو دي زارتيست كي ترافاي سول، ما كانوش عندنا دي بياس دو جروب. فاش اقترحت عليهم لا بياس دو جروب كانت هي فينا كنتي اول عمل غادي نديرو دو جروب. انا اول كوريغرافي ديالي الجروب، جافي في ديجا دي سولو دي ديو دي تروك كوم سا، ولكن ما عمرني درت ان ترافاي ديال الجروب اللي فيه تقريبا 5 دونسور. وكانت الولاده ديال واحد التجمع هي فينا كنتي اللي مشات توت سويت، مشات لواغادوغو، توت سويت مشات للسنغال، مشات لتونس، وبداو الاخوان في الافريق كيهضروا كاينه ان كومباني دو دونس اللي كذا. هنا جات انانيه اللي هي فيها جوج ديال المعنيات، انا نيه والانانيه، يعني دو شوز. لا نيسونس ديال انانيه انا اللي درتها انا وميشيل لورون، انا ادمينستراتور، يعني واحد الانسان اللي عطى بوكو لا دونس كونتمبوران في البدايات ديالها. وبيان سور هنا دعمتني بشرى ويزكان وسعيد ايت المؤمن باش يمكن لنا نديروا كيلكو شوز اون بروميير كومباني دو دونس كونتمبوران في المغرب. ودرناها تقريبا في 2001 كانت الانطلاقه رسميه. هذه من جهه. من بعد جاتني الفكره ديال المختبر، يعني ما يمكنش نديروا لا دونس في المغرب وما عندناش دي دونسور، ما يمكنش. يعني سيتي ديفيسيل. كنت مشيت مع برناردو لوبيرا وكنا جالسين وكنشوف واحد كيدير في واحد لو سولو ديالو 3 جالسين ما كيتحركوش، وانا كنتسناهم يدخلوا. يعني انا جاتون هذا كي سي ان سوليست، جاتون يدخلوا، جاتون ما دخلوش. وخرجت سولته قلت ليه بوركو علاش الاخرين ما دخلوش، اش قال لي هادو كلهم هما كيتسناو هذا كي سو كاس لا غول. فهمتيني؟ يعني كاينين 3 لي رومبلاسون الى 3 رومبلاسون، يعني اون فوا كو هذا كيطيح ولا يمرض غادي يطلع الاخر، اون فوا كو هذا كيطيح ولا يمرض. انا ما كانش عندي هذا لو لوكس في لا بروميير كرياسيون ديالي. دونك انا الا كان ان بروبليم مع ان دونسور كيمشي لا بياس كانت 5 ولا ديال 4، كانت ديال 4 ولا ديال 3 باسكو ما عندناش لي دونسور. دونك جات الفكره المختبر اللي درناها اونتر 2003 و 2005. وهنا on a touché beaucoup de monde، يعني واحد 500 بيرسون على الاحصائيات اللي كنا درنا ديك الساعه، يعني 500 فامي. يعني بحال انيسينا ان بوبليك بلا ما نشعروا، لقينا راسنا انيسينا ان بوبليك. واخا حنا كنقلبوا على لي دونسور، ولكن حنا كنقلبوا على لي دونسور راه كنعطيو دي كور لهذا ودي كور لهذا ودي كور لهذا، والناس كتفهم شنو هي هذا لومو دونس كونتمبوران شنو هو الى اخره.
فوالا 2005 كانت لا بدا، لانه بداو الاخوان كينشطوا في كازا، بداو دي شوز كيبانوا في الرباط. كنعرف انا دي ماروكان اللي مشاو انستالاو في فرنسا ولا في بلجيكا، فكان خاصنا نديروا شي تجمع، كان خاصنا نديروا شي بيلون. هذا البيلون سيتي بيور لا نيسونس لا فيستيفال. ما كانتش فكره ديال الفيستيفال، كانت فكره ديال نتلاقاو نديروا ان بيلون دو سكي سباس في لا دونس كونتمبورين في المغرب. يعني نتجمعوا نشوفوا كل واحد شنو هما لي كيسيون لي زيكريتور ديالو، لي كيسيونمون ديالو كيفاش، ونجسوا النبض ديال البيبليك، حيت ما عمرنا كنا درنا شي فيستيفال مع الجمهور ديال المغرب وكذا ونديروا ليه لا دونس كونتمبورين اللي ما كانش عارف ديك الساعه ونشوفوا شنو كذا. دونك فوالا جات لا نيسونس ديال 2005 اللي جابت دي بروفيسيونيل من العالم اللي لقاو بانه المغرب عنده دي كوريغراف جايين، دي جون اللي كيكتبوا عندهم ميثود، وبدات لا ديفيزيون في لو موند، وبدا الفيستيفال او مارش كيولي ان روبير ديال هاد لي بروفيسيونيل في العالم. كل عام تيقولوا شنو هي لا بروغراماسيون، بغينا نجيو نشوفوا شنو هي لا بروغراماسيون. دونك حنا لقيت راسي انني ريسبونسابل على هذيك لا بروغراماسيون وعلى لا فيزيبيليتي ديال المغاربه سوا جون. كان خاصني نلقى البلاصه اللي جون كوريغراف، لي كوريغراف كونفيرمي، لي بروميي با اللي يلاه كيحاولوا لي ماستر كلاس. اي فوالا دونك وراك عرفتي. دونك 2005 لا نيسونس دو اون مارش اي 2001 لا نيسونس اوفيسيال دو انانيا. ميرسي بوكو توفيق. بغيت نهضروا دابا على نفس. وي نفس اللي هي en fait je pense que c'est une suite logique. يعني مورا une association un festival qui a duré plusieurs années. واحد النهار واش هكا جات كنتي جالس ويطيح لك فكره اجي ندير مدرسه ديال الرقم ولا صافي بوكو. دونك عاود لينا شويه على نفس. دونك نفس نقدروا نقولوا بانها تولدت 2003 فاش قلت لك المختبر مختبر هذا اللي هضرت عليه دابا بين 2003 و2005. هذا كان المختبر يعني حتى حنا كنحاولوا. ما تنساش اننا في 2003 ما كناش عندنا واحد الوعي كبير بلا بيداغوجي، كنا كنديروا شي حوايج بوزيتيف وكنا كنديروا شي حوايج اللي نيجاتيف. يعني كان خاصنا حتى حنا، لانه ما عندناش دي فورماسيون دو فورماتور بلي دونسور، ولا عندنا دي زيكول دو دونس نمشيو نقراو فيها هنا في المغرب، ولا عندنا كيفاش يتخرجوا اساتذه الرقص ولا كذا. يعني حنا كنفورميو راسنا براسنا، كنديروا لوتو كريتيك بيناتنا، كنغلطوا باغفوا في دي كور الى اخره. دونك هذاك المختبر ديال 2003 ل 2005 كان فورماسيون لينا حنا الاولين، واخا قصنا 500 واحد. من بعد انا جاغيت وقفت المختبرات، وفي 2007 غنمشي ندير لو ديبلوم ديتا. هنا في لو ديبلوم ديتا جو في مو روند كونت بلان دو شوز في باري في السونتر ناسيونال ديال باري. غادي نلقى بانه كيفاش كنتعاملوا مع لي زونفون طريقه اخرى بتاتا في مساله الرقص. كيفاش كنهضروا مع المراهقين او الشباب او الشيوخ او العجزه او المعوقين او هذا. فلان هاد لا دونس مفتوحه لجميع لي زاج، ماشي ان دونس اللي ساده حابسه في واحد لاج بحال الكلاسيك او المودرن جاز او شي حاجه اللي 36 كاع ماكسيموم راك شرفتي. نو هذه الدرس الياباني كيقول حتى ل 102 كاينين دي كوريغراف يابانيين اللي شطحوا حتى ل 102 وحتى ل 103 سنه. فبالتالي انا من بعد 2007 غادي نجي ندير المختبر جوج. يعني باقي انا كنختبر وباقي كنقلب، يعني باقي كنفهم اشنا هي لا فورماسيون لا بيداغوجي لا ترانسميسيون اللي غادي تليق ليا هنا في المغرب. يعني باش ما نديرش كوبي كولي او ميم طون باش نانفونتي كيلكو شوز اللي عندها استقبال من طرف هاد لي جون وعندها وفعاله. يعني ممكن نمشيو بسرعه ونكونوا افيكاس وفي نفس الوقت ما نغلطوش بزاف. فهنا غندير المختبر غادي تخرج الجيل الثاني. هذا مختبر واحد الجيل الاول. الجيل الثاني غادي يكون بين 2011 حتى لشي 2015. هنا غتجي داك الفينمون ديال دابا ماروك في 2011 غنديو لي جون اون بلجيك غيزيدوا يخدموا. كاين اللي غيدخل دي كومباني، كاين اللي غيمشي يكمل في دي فورماسيون في لو موند الى اخره. 2016 غادي ندير المختبر 3. باقي انا ما جاتنيش ليكول باقي انا في المختبر. دونك غندير 2003. هنا في 2017 غادي نبدا كنحضر. يعني قبل فكرت في ليكول مي
قلت بلاتي درنا ابيل لهذوك المينيستير دو لا كولتور في فرنسا اوبسيون دونس اللي جاو وداروا معنا واحد ان فوروم على كيسكو سيك لا فورماسيون كيسكو سيك هذا عطيناهم دي دوني من عندنا حنا كيسكو بونس هما كيسكو بونس وخرجنا بان بيلو من بعد غادي ندعي لواحد المؤتمر مع لو دي بي ام اللي هو دونس باسا ميديتيرانيان اللي غادي يجيو فيه دي ريسبونسابل دو دونس دي اكتور كولتوريل مهمين في بحر الابيض المتوسط باش نهضروا على لا فورماسيون كيسكو سيك لا فورماسيون غيجيو حتى من افريقيا ناس اخرين غيجيو من افريقيا يعني غنديروا هذا المؤتمر وكانت اوسي هذيك لاسوسياسيون غاسين اللي هنا كنحيي السعداني ولا دنيا بن سلمان اللي كانوا معنا في هذا البيلون هذا في هذا كيسكو سيك انفورماسيون في المغرب كذا اليوم شنو لي زوتي كذا لي بيجي ديالها المسائل ديالها البروغرام بيداغوجيك ديالها الى اخره حيت ان سونتر ولا ايكول ما كتجيش غير هكا بالتالي في 2018 غادي نبداو ليكول بريباراتوار نفس ميم با ليكول سي جوست ليكول بريباراتوار لانه علاش في المغرب ما نقدروش اولا في بزاف دول العالم العربي ولا كذا ما نقدروش نجيو نديروا بحال في اوروب نديروا اوديسيون فيها ساعه ونعرفوا هذا واش راقص ولا لا دونك حنايا انا جا انفونتي سكو جابيل بريباراسيون يعني كتعطي 3 موا ولا 4 موا لان دونسور قبل ما تسيليكسيوني قبل ما دير ليه سيليكسيون فوالا دونك عطيناهم 3 موا هنا اوديسيونينا تقريبا 12 دو جروب دو 12 لو فيفيي اي لي زيكسترا وحنا راه حنا بادين في البروغرام مي ماشي بطريقه اوفيسيال رغم ان البروغرام في لي صافي لي انتونس ولكن ماشي بطريقه اوفيسيال ما زلنا كنتسناو الانطلاقه الاوفيسيال الحقيقيه ديال نفس واخا كاينه لا 4 جينيراسيون كي اون تران سي ميتر اون بلاص هنايا دابا فوالا دونك نفس واحد الجره حتى هي ماشي يعني اون بو با ما نقدروش نجيو نديروا باسكو سي با كوميرسيال سي با اون ايكول كوميرسيال سي اون ايكول فريمون دو كيسكو سي لا نوفيل انتربريتاسيون دو لا فورماسيون في لا بيداغوجي اش نقدروا نزيدوا دايوغ اون فيت هندوز الكلمه دابا المنال اللي عندها علاقه بنفس واللي غتبريزونتي راسها وغتطرح عليك حتى هي شي اسئله. اوكي منال سي تاتوا. Merci Walid. Bonjour tout le monde. Bonsoir tous les gens qui sont là, qui nous suivent. Donc je suis Manal et je suis danseuse, chercheuse. En ce moment, en cette période de ma vie, je m'intéresse particulièrement au rapport au corps traumatisé, à des questions sur le genre, sur la sexualité et ce que le corps, le mouvement, la danse performance peuvent apporter à ces questions-là. Donc, c'est ce que j'explore dans mon solo, que j'espère pouvoir présenter à la Biennale si tout va bien avec les conditions actuelles. Donc, je reviens vers toi, Toufir, et je commencerai par te demander, en fait, comment as-tu pu naviguer avec un corps, on va dire, hors les normes conventionnelles, esthétiques, je dirais même dogmatiques de la danse, dans le milieu de la danse qu'on connaît aujourd'hui. Donc, si tu peux partager avec nous ce processus-là au fil du temps. Ok. Tu as fini ta question, Manal? Oui, oui. Oui, c'est à toi. Ok, donc ça revient par exemple à la question de comment on crée en fait, comment on invente aussi, comment كيفاش كنجيبوا la création ديالنا. فأنا نقول لك واحد الحاجة عندي c'est positif et négatif à la fois. J'ai eu la chance d'avoir 2 corps. حيت أنا j'avais le corps d'un danseur اللي كنعرفو. Corps svelte, voilà, ما كاينش quelque chose qui dépasse, il n'y a pas de rondeur, ما كاين والو. Il y a un danseur اللي ما كيقيش الارض qui n'arrête pas de sauter ou qui fait des tours et des tours et des tours. Et après mon accident en 2008, mon corps va transformer يعني parce que بقيت pendant واحد 6 mois ولا 7 mois بلا ما نتحرك. ابخي فاش رجعت ما باقيش قدرت نرجع كيف ما كنت.
En plus, je pense que c'est des questions بحال وراثة ولا كذا. Le corps ديالي n'arrête pas de gonfler. بدا كيكبر. Et pour plusieurs d'autres raisons, la discipline aussi, tout ça. Donc, parce que le métier d'Iana, c'est d'abord la discipline. Et quand on a la discipline, c'est ce qui s'est passé avec moi en 2008. Après l'accident, je m'ai discipliné. Et ce qui est fait au bout de 2 ans, on l'a aidé à notre corps. Donc, كيفاش ندير مع هذا الكور هذا اللي هو جديد اللي هو فيزيبل اللي بيزار كتقول شي واحد انا دونسور كيدير فيك بحال هكا كيطلعك من الفوق لتحت يقول كومو يلفي يعني لانه باقي عندنا النظره استعماريه الكلاسيك لو كور ديال الدونسور كلاسيك ولا طونغو ولا كذا ولا كذا دونك كان خاص انني نلقى ليا اون في جديده كما قلت قبيله الوالد يعني كنت درت انطلاقه جديده في 2011 يعني جي في روديماري tout mon corps ma façon de crier d'inventer d'écrire et حتى mon regard sur la danse donc à partir de ce moment là بدات عندي une question qui se pose يعني كنقول فاش كتلقى un danseur les rond ولا fort هو اللي تيبقى كيبان لك سور سين مثلا كتبقى كتشوف فيه كيفاش غيدير وكيفاش ما غيديرش باسكو كنت كتسناه غير يطيح ولا يدير شي زبله ولا يدير شي حاجه باش تقول وي جي ريزون سي با ان بون دونسور ولا سي با هذا ولا كيس كي في لا ولا كومون ولا دونك سي فو moi je peux te garantir que c'est faux بالعكس la danse contemporaine هنا هو la beauté في la danse contemporaine c'est que جميع لي كور جميع الاجناس وجميع لي زاج بالعكس لا دونس كونتمبوران محتاجه الشونجمون اوجوردي محتاجه لدي كور اخرين محتاجه لدي كور soit handicapés, soit âgés, soit ronds, soit maigres, soit محتاجه لجميع لي كور وشفنا aujourd'hui عالميا كيفاش des chorégraphes handicapés كيفاش كوم بحال اوليفيي دوبوا بحال توما لوبران بحال في لو هيب هوب كيفاش جاو aujourd'hui des grands danseurs qui sont énormes qui c'est des géants et tout ça donc depuis بديت كنخدم على de changer déjà de le regard et de dire au contraire حنايا les corps ديالنا d'aujourd'hui بالعكس il parle plus le public على لي كور العاديه لانه تيحس براسو قريب لينا حنا اكثر على ان كور اللي غادي يشوفوا بلوتو سوبل جو دي با الفو لي دو خاصين كاملين يكونوا هو حنا كنقربوا ليه لا دونس اكثر يعني هاد لي كورون تيقربوا لا دونس اكثر للمتلقي كيعرف راسو راه ممكن حتى هو يدير هذيك الماده الى اخره واكبر مثال جو تانفيت ا ريغاردي بوتيرو نوريون اللي هو بوتيرو كنعرفوه لو بانتر سكولتور كولومبيان اللي كيخدم على دي كور رون على دي كور جيون على دي سكولتور جيونت اي تو سا اي دونك لي كيلا فالوريزي هاد لي كور هادو au contraire et بوتيرو نوريو سي لا كرياسيون ديال جو بونس 2019 راه كاينه il existe sur le web qui parle اللي فيها que des ronds que justement des danseurs ronds باش نحيدوا داك ان danseur tout seul فوسط une grande équipe des danseurs déjà نحيدوا هاد l'image et en même temps باش ندونيو l'amplifier parce que هاد les corps il amplifie le mouvement عندهم le mouvement amplifié عندهم la présence plus de présence la chute ديالهم كيفاش كيطيحوا بواحد الطريقه اللي لي فيزيبل اكثر من لي زوتر كور يعني عندهم ما لهم وعليهم ما عليهم بالتالي فوالا دونك لدرجه انه كان جافي اونفي دو ترافايي افيك كاع لي سومو يعني لي سومو هادو اللي ما عرفتش واش عرفتيهم منال لي سومو فوالا لدرجه انه لي سومو دونك هنا كنلقاو بان لا دونس كونتمبوران il s'ouvre encore plus وكتدخل اجساد اخرى اللي ما عندناش لابيتود دونك هذه الفكره هذه راه نات ديال ان كور دو دانسور il doit être comme ça ou comme ça هو خصو يكون ديسيبليني ويكون capable de faire plein de choses ويكون éveillé en éveil ويكون créateur ou la créatrice c'est tout mais la forme حنا on est là pour interroger justement la forme ouais est-ce que j'ai répondu à ta question
Oui, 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 oui. Merci beaucoup. Justement, j'ai abordé cette question parce que je trouve que c'est important on a besoin, on a toutes et tous besoin de ce genre de discours qui parle de l'inclusivité. Moi, je l'appelle comme ça, l'inclusivité dans la danse. C'est à tout le monde, que tout le monde peut danser. Et justement, ce qui m'a interpellée, c'est un extrait dans Botero en Orient, justement, où j'ai trouvé un passage qui est très intrigant. Alors, quand vous commencez tous les quatre, il y a quatre corps sur ce banc de bois, sur cet objet mystérieux. Vous êtes dans mon regard à moi, comment je l'ai vu, c'est quatre corps qui s'assument, presque s'exhibent. Et la suite, c'est que chacun est dans son coin, dans un sorte de dialogue avec cet objet-là, cet objet mystérieux. Donc, c'est une sorte de manipulation, de jeu. Et c'est très intéressant parce qu'après, vous finissez par le porter. Donc, vous le portez et vous marchez avec. C'était un passage pour moi très intriguant. La présence de ces quatre corps-là ensemble, puis séparés, elle était tellement forte. Et puis, ce rapport à cet objet-là, mystérieux, c'était abstrait, mais c'était très fort. Donc, j'aimerais bien partager cet extrait pour voir de quoi il s'agit. Donc, qu'est-ce que tu peux nous dire, Théophile, pourquoi ce choix de cette scénographie-là, ce rapport à cet objet-là? Oui, ben Botero, c'est le rond et le carré. C'est à la fois le rond et le carré. Le carré, c'est ce qu'on a la question. On sait très bien que la base du cercle, c'est le carré, et la base du carré, c'est le cercle. Ouais, les deux qui peuvent cohabiter ensemble. La question le poids, la question du poids, la question du volume, et la question aussi نقدر نرجع لك ونقول لك بان مي كانت غليظه وكانت بخير مع راساتها. اي دونك هاد لا بونسي هادي جو سي با منين جات، ولدرجه واحد النهار ما عاد شي حد لامي ديالها قالت لها راك غلطتي، قالت لها هادي ما مانيير دو بروندر ليسباس. Donc, va comprendre et analyse. C'est ma manière de prendre l'espace. Donc بين هذه القضيه ديال les origines ديالنا un peu les عندهم هذه الثقافه ديال la rondeur وكذا، ولا كيلتور عاوتاني ديال انكور il doit être comme ça دابا وخصو كذا وما ياكلش كذا، والمافيا ديال الريجيم والمافيا ديال لا جيمناستيك والمافيا ديال لي برودوي والمافيا ديال لدرجه تقدر تمشي ما تلقاش لاطاي ديالك، كاينه واحد لاطاي سبيسيال ولا سيرورجي استيتيك وهذا وهذا وهذا. Donc c'est toute une des questions réelles d'aujourd'hui على هذه القضيه ديال ميغرير، واحد الثقافه ديال بالعكس غلاض. Et que c'est ta manière de prendre l'espace, plus que tu es fort, plus que كذا. Donc juge ديال بحال on alerte la question ديال القنبري والجيتار. C'est encore une autre question posée d'une autre manière. Les boîtes, normalement, ils ont joué plusieurs. C'est le cinquième danseur aujourd'hui. C'est un cinquième danseur. À la fois les socles, les téconos le musée,
كما قلتي في الاول ديال ديكور اون اكسبوزيسيون et voilà qui sont des corps comme la Vénus noire ou des choses comme ça اللي دازت في l'histoire فاش كنا كنكسبوزيو لي كور un peu géants ولا bizarre ولا noir ولا arabe ولا je sais pas à l'époque في l'Europe ولا ailleurs ما كنعرفوهمش كنكسبوزيوهم بحال des animaux en fin de compte. Donc, c'est des corps exposés. Après ces corps exposés, la vie d'Yalom. Et en plus, c'est que des meilleurs danseurs sur scène. Alors, ce n'est pas des corps. C'est des vrais danseurs, كلهم. Donc, par exemple, Karine, j'ai le classique. Donc, فاش كدير واحد السولو ديالها qui interroge la danse classique avec le corps ديالها d'aujourd'hui, c'est une chef-d'œuvre. C'est quelque chose qui est aujourd'hui de l'histoire de la danse contemporaine. Keïcha qui vient du Gabon. Ou Keïcha a interrogé une autre question. Qui a interrogé donc les femmes de l'Afrique, qui la saba ou la danse traditionnelle, ou la vitesse ou la rapidité de Djambi, mais pas qu'est-ce que tu fais le poids d'elle. Il y a غليظة énorme, géante, كبيرة. Mais quand il danse, tu ne vois plus avec la lourdeur, tu ne vois plus avec la kbira ou la ghlaïda ou la ronde ou la. Là, il interroge une autre question. Marwan, c'est tout encore une autre question, c'est un petit peu le sumo اللي ما باقيش خدمنا معاه. C'est فهمتيني يعني c'est le côté un peu لازي عاود في واحد الثقافه قديمه اللي هي سميتو عليه لو نو لو كابوكي وهذاك يعني هذا الشيء نقدروا نقبطوا فيه الليل كامل pour l'analyser. Et moi que je suis là aussi entre mon corps d'hier et mon corps d'aujourd'hui à interroger le monde et ainsi de suite. Donc ça c'est un peu Botero. Botero, c'est aussi le rêve, c'est aussi des corps qui n'a pas créé Botero, qui a une scène où on est tous transformés. Autre chose, un hommage à Botero ou un hommage à des corps qui n'a pas encore, ou des sculptures qu'on n'a pas encore créées, ou qui n'a pas encore inventé, ou à la fin qui est un hommage à Kaze le danseur japonais qui est à l'âge de 104 ans sur le fauteuil Roland Diallo, où il كيحرك غير صباعه شطح غير بالصباع ديالو باسكو هما اللي بقاو كيتحركوا فيه دونك طلعوه sur scène pour faire sa dernière performance avec ses doigts. On a c'est une leçon pour les corps, pour la question de le corps danser في la danse contemporaine ولا كما راه هضرنا مع وليد نيت البارح est-ce qu'on vraiment fait de la danse contemporaine ولا كنديروا شي حاجه اخرى. D'ailleurs, en fait, moi, j'aimerais bien reprendre la parole là, parce qu'en fait, je suis désolé, Manal, j'avais deux questions, mais قسمتي وحده على جوج. Et en fait, قربنا ناكلوا الوقت ديال l'émission. Donc, توفيق على هذه القضيه هذه، اش كديروا اليوم؟ واش لا دونس كونتمبورين ولا كديروا شي حاجه؟ انا sincèrement je pense كنديروا شي حاجه اخرى. Je pense كاينين des amis à Ouagadougou اللي ولاو كيقولوا peut-être on fait de la danse d'aujourd'hui. Il y a d'autres amis qui disent peut-être on fait la danse créative. Donc sincèrement يعني فاش كنشوفوا la danse وكاع les questions ديالها في العالم العربي الاسلامي la question ديال la danse و le corps يعني حنا كنقابلوا واحد les questions اللي ما قابلوهاش الاخرين ailleurs. اللي ما قابلوهاش لا اصحاب الكلاسيك ولا اصحاب النيو كلاسيك ولا المودرن ولا الكونتمبوران ايور. حنا خدامين كنقلبوا الاجابه على اسئله اللي ديال اليوم وشي اسئله اللي ما كايناش لا ريبونس لها، حنا اللي خصنا نلقاو لا ريبونس. دونك فاش حنا كنقلبوا على هاد لا ريبونس وكنغلطوا وكنقلبوا وكنعاودوا نجيو وكنعاودوا نديروا ان كرياسيون نعاودوا نديروا ان فورماسيون، فراه حنا خدامين كنانفونتي اوتر شوز. دونك بور لانستون اونتر بارونتيز نقدروا نقولوا لا دانس كرياتيف. Mais il n'a pas encore de nom. Tofek, en fait, quand je vois la quantité de choses c'est colossal. Mais j'imagine que Rakmakin, je vois qu'il y a un genou de Khafa. On leur rend un petit hommage. Je connais un genou de Khafa ou la. Ouais, genou de Khafa. كبار أخويا وكتار. كتار. Bah, c'est vrai, il a بغيت نبدا من لو ديبار جنود الخفاء اللي كانوا بوندون في واحد لي 5 ولا لي 8 بروميير زاني، سعيد المؤمن، ميشيل لورون، بشرى ويزغان، بشرى صالح، هادو كلهم واحد الناس. ما ننساوش واحد جندي الخفاء هو فانسون ميليلي اللي هو جندي الخفاء دوبي 97
qui nous fait toujours confiance, ou depuis l'ouverture de l'école, on est là. Je ne dis pas comme Maria Daif, parmi les premiers journalistes à l'époque, les taqouf, le mouvement ديالنا واللي دعموه وعاونوه واللي كيكونتيني اللي دابا كتعاود دعموه بطرق اخرى وسميتو عليه. جنود الخفاء هما aussi les danseurs marocains ou les chorégraphes marocains parce que مثلا la collaboration مع مريم جاج لي chorégraphe de l'espace درجه في كازا او خالد بن غريب او احلام مرسلي او سليمه مومني او يعني هاد لي chorégraphes marocains راه حتى هما واحد الدعم كبير لانه فاش كيجي الانسان وكيتدابز باش يلعب غراتويتمون dans un festival ويخلص من جيبو باش يدعم لا دونس كونتمبوران باش لا دونس كونتمبوران تكونتيني اكزيستي وباش اون ايديسيون تزاد لقدام. هذا جند خفاء. جنود الخفاء بحال مثلا اوسي لي انستيتيو فرونسي سي جندي كبير ديال لا دونس كونتمبوران. بارفوا لو مينيستير دو لا كولتور دو طون زون طون فاش تيكون بخير. سميتو جنود الخفاء نقدروا نقولوا لا ريجيون د مراكش بعض المرات، لا فيل دو مراكش بعض المرات. عاد جات واحد لا جينيراسيون لانه قدرنا في ديزون الاخرى نديروا واحد ليكيب اللي فيديل واللي كيبورت البروجي معنا. فهنا واقيلا غادي تورطني الا نسيت شي واحد كماها والياس مزواري في الغرافيزم وفي لا فيديو كنجمه الحاج بن شلبي اللي دعمتني كثير في لا بروغراماسيون في لي دوسي ديال لي 10 ديرنيير زاني ديال الفيستيفال. كمثلا شنو غنقول لك كمثلا حميد العنباسي اللي هو ديريكتور تكنيك دوبي لا نيسانس ديال الفيستيفال، هو الديريكتور تكنيك. باش يكون عندك ان ديريكتور تكنيك بوندون 15 ans سي با ايفيدون في المغرب. سعيد ايت المؤمن كي اوسي ان ريجيسور لو ريجيسور جينيرال de festival, les danseurs de نفس اللي حتى هما كي دوفيان ان بو بينيفول في الفيستيفال شاك اني باش يديروا لاكوي دارتيست وباش يديروا لا كومونيكاسيون باش يديروا بزاف ديال لي شوز. شكون اللي وبزاف يعني اون بو كيما قلتي راه اون بو با فير تو سا تو سول. اون بلوس دو سا عندنا اوجوردي واحد المكتب زوين في اون مارش كسنه اليونسي اللي فريمون شونجات بزاف ديال لي شوز في السير ديال اون مارش او لا زينب ابوزول او لا زكريا ايت المؤمن. هادو عاوتاني واحد المكتب اللي مخبي مي كيفي واحد لو طرافاي انورم. او لا غزلان ادريسي كي اوجوردي لا كلي د لادمينستراسيون او لا كنديه جديدي. يعني خفت لا ننسى ديزولي لا نسيت شي حد مي فوالا. هذا كان جوست بغيت نفكر المتتبعين بان بقى لنا شويه الوقت قبل ما ندوزوا للفتره ديال الاسئله، يعني يمكن باقي يطرحوا الاسئله ديالهم. اي ان بوتي تروك تكنيك اذا كان شي واحد اكتيف الميكرو عندنا اللي كنسمعوا دونك الا كان ممكن ديزاكتيفيو لي ميكرو ديالكم من غير نتا توفيق. ميرسي بوكو سا سي اريتي. اي لا سيتوياسيون ديال لا دونس اليوم في المغرب ولا في لافريك اون فيت بلو جينيرال، واش فين من نهار بديتوا لدابا؟ واش تزادوا لي زيسباس؟ واش تزادوا لي سوبفونسيون؟ واش الدوله المغربيه حيت قبيله وانت كتقول لي فرنسا واش الدوله المغربيه تانتيريسات ليكم؟ كي غادي الامور؟ جو سي با غادي الامور نقدر نقول لك مال ونقدر نقول لك بين وبين. فإلا هضرنا على افريقيا سافا تري بيان. ils ont un grand centre des arts chorégraphiques اللي ما كاينش في اوروب في وagadugu. عندهم ليكول دو سابل في السنغال، عندهم لي ستوديو كاباكو في الكونغو، عندهم اياتوريا في مدغشقر. ميم مدغشقر فيها ان فري اسباس دو دونس كونتمبورين. عندهم لو سونتر ميديتيرانيان في تونس، يا لوبيرا de l'Égypte. l'Afrique يعني كاين لا دونس كونتمبورين، كاينين لي سورس ديالها، كاينين دي فورماسيون، كاينين دي ليو، كاين كذا. عندهم دوطخ سوفرونس بيان سور ولكن كذا. المغرب ما عندنا حتى شي اسباس سانسيرمون، ما عندنا حتى شي اسباس اوجوردي. الناس لا في د لا دونس كونتمبورين سي لي دونسور اللي هزينها على كتافهم، ما هزها حتى شي حد. بعض المره كيساعدوك بعض المره ما كيساعدوكش. دونك نقدر نقول لك بان لي شوز il avance très bien artistiquement. Sur l'échelle internationale, les gens tournent super bien. عندهم une vraie reconnaissance sur le plan, le regard pédagogique ou la formation, la transmission.
كاين عندنا دي جون اللي فورماو بحال خالد بحال مريم بحال بشرى بحال سعيد بحال توسا بحال المهم اللي فورماو دي جينيراسيون اللي سي دي دونسور اللي aujourd'hui كيخدموا في دي غروند كومباني انترناسيونال ماشي سي دي ماد ان موروكو مي qui aujourd'hui كاينين في دي غران كومباني انترناسيونال مع سيد العربي ولا مع المونيي ولا مع انسي دو سويت مي فاش كنجيو لارض الواقع فما كنلقاوش داعم ما كاينش شي داعم اللي حقيقي ما كاينش واحد سياسه الدعم اللي دليرجونس يعني كنقولوا دونس كونتمبوران راه كنقولوا شي حاجه راه ماشي بحال لي دونس الاخرين تنقولوا دونس كونتمبوران تنقولوا لانترناسيونال دونك الوزاره خصها تفهم بان هاد لا دونس كتديها لانترناسيونال هي دعمتها غتمشي هي لانترناسيونال راه توفيق يزيدو كيدور العالم بدعم من وزاره الثقافه راه سي با دوني ا توت لي مينيستير دو لا كولتور في العالم اون بليس دو سا مثلا واحد الدعم اللي واضح شحال مثلا الدعم في وزاره الثقافه كاين مع الموسيقى مره يطلع مره يهبط نو حدد واحد الدعم حقيقي لي زار كوريغرافيك وشنو هما دي زار كوريغرافيك عطي الاولويه لدونس كونتمبورين باسكو هي اللي كتنتج حيت ما عندناش دي دونسور كلاسيك اوجوردي ما عندناش الجاز الهيب هوب كلاو العصا دونك خاصنا ندعموهم باش يعاودوا يرجعوا سميتو عليه الى اخره مثلا في لا كوميسيون يكونوا دي زيكسبير وتنقول انا دي زيكسبير لا دونس كونتمبورين دي زيكسبير اللي كيمشيو كيشوفوا لي سبيكتاكل كيعرفوا لي زارتي كيعرفوا لا في ديالهم كيعرفوا الديفلوبمون ديالهم كيعرفوا فين واصلين باش يمكن لهاد الناس يكون عندهم واحد الرؤيه حقيقيه لاش واقع في لو تيران عاد le plus urgent هو لا فورماسيون حيت لا دونس ما يمكنش ليها تكونتينيي بلا انفورماسيون عاد ما يمكنش نبقاو نسكواتيو اوني دي اس دي اف حنايا كلنا اوني دي اس دي اف حتى حد ما عندوش اسباس كنا اوني لوجي شي تيل ولا اون ريزيدونس شي كيلكان ولا اون ترافاي شي نو ولا اون في دونس في لابارت ولا اون في دونس كونتر نوريتور ولا اون ترافاي في لا ريو ولا شي حاجه دونك الدوله خاصها تبني دي سونتر كوريغرافيك في l'intérêt du ministère de la culture خاص يكونوا هاد ماشي pour nous mais pour eux parce que كاين الطلب وكاين العطاء ماشي زعما غير شي ناس بغاو سميتو كاين الطلب وكاين العطاء وكاين لا ريكونيسونس انترناسيونال كيفاش وزاره الثقافه ما تبروفيتيش في هذا الشيء هذا وتزيد لقدام اي انسي لا ميم شوز بور ان ريجيون لي ميم كيسيون تطرح على ريجيون ولا على لا فيل ولا على كذا دونك ما كاينش سوق باغ اكزومبل ما كاينش سوق لا دونس كونتمبورين في المغرب الا ما درناش اون مارش ولعبنا فيه حنا لعبنا فيه لي بياس ديالنا ما نلعبوش في المغرب او لا الناس تكازا الا ما داروش فيستيفال ديالهم يلعبوا فيه ما يلعبوش في المغرب دونك كيفاش انه ما كاينش مارشي كيفاش ما يكونش مارشي ديال لا دونس كونتمبورين يعني مثلا وزاره الثقافه عندها معرض الكتاب عندها المهرجانات عندها سوا ديال السينما سوا ديال التشكيلي سوا ديال المسرح على الى انتيغرات لا دونس كونتمبورين دون تو سا دون لي زوفرتور ولا كلوتور ولا شي حاجه غادي يولي ان مارشي دونك وحنا نقدروا نعاونوا المينيستير دو لا كولتور الى لجئ لينا لان اوجوردي كاينه ان فيدراسيون دي تروب بروفيسيونال دي زار كوريغرافيك اللي عندها برنامج وعندها مشروع انها تدخل لا دونس كونتمبورين حتى لو سود ماروكان وحتى الناحيه الشرقيه يعني وعندها افكار وعندها اللي فاهمه الغياليتي والحقيقه والناس اللي كيشتغلوا والناس اللي فريمون عندهم ما يعطيو دونك الا جينا نقول لك فحنايا كل عام كنبداو كاننا يلاه غنبداو من الصفر ولكن اون سي انتريني ماتنون بور سا واحد اخر سؤال توفيق قبل ما ندوزو الاسئله ديال الجمهور هو انت هو المدير الفني ديال لا بيانال دو لا دونس دافريك 2020 وي سا كوبي كتسمعني وي تي مونطون وي كتسمعني توفيق وي كنسمعك مزيان قلت لك انت هو المدير الفني ديال لا بيانال دو دونس اون افريك 2020 وي اشنو طرا لهذا المشروع وشنو هو المستقبل ديالو لا بينال دو لا دونس اون افريك هذه بينال كي اكزيست دوبوي 1997 ولكن سيتي لي انستيتيو فرونسي باري اللي اورغانيزتو اول فيرسيون ديال انها غادي اكيوها ان فيستيفال بحال اون مارش وحنا اللي غنديروا لا بروغراماسيون حنا اللي غنديروا لا فيزيون الجديده ديالها هي هذه اللي كانت غتكون في مارس فهذه جو سوي على تيت واحد الكوميسيون من لافريك كامله اللي كتبريزونتيو كاع لي ريجيون افريكان ولا كاع سوا لي زوفون سوا لي اسبانوفون ولا لي زارابوفون ولا لي فرانكوفون كلها ولا لي زونغلوفون كلها هما كاينين
في هذه لا كوميسيون هذه. دونك كان عندنا ان برنامج واحد البروغرام اللي ريش اللي كانت فيه جينيراسيون 2020 اللي كان فيه لي زارتيست كونفيرمي لي زوماج لي دي دانس دون اسباس بيبليك دي كور دون اسباس بيبليك des réunions des rencontres et ainsi de suite. Aujourd'hui c'est je vous annonce que c'est reporté pour mars prochain. Bien sûr il y a eu beaucoup de dégâts بعد le report. On a perdu beaucoup d'argent. Donc حنا دابا كنحاولوا عاوتاني باش نوضوا باش ما نخليوش هذا المشروع لانه اول مره سا فايت اورغانيزي في المغرب. لافريك غتجي للمغرب يعني لافريك كامله غادي تجي عندنا للمغرب avec la danse contemporaine. Donc غادي يكون entre le 20 et le 27 mars الى ما غلطتش prochain 2021. ton micro أيوب. عندي un petit souci de connexion mais je suis désolé. Donc بغيت قبل ما نرجع للاسئله الجمهور منال كان عندك واحد السؤال يمكن لك تطرحيه السؤال الثاني ديالك. Le micro Manal. Ah oui, là c'est bon. Donc شنو هي la démarche ta démarche de travail. Donc, est-ce que tu as une certaine méthodologie, une certaine stratégie ou peut-être un rituel que tu suis pour tes propres recherches et créations, ou bien c'est vraiment au cas par cas, selon les thèmes, selon ce que tu veux exprimer? D'abord, il y a une urgence de créer, je ne crée pas. J'ai besoin de dire quelque chose. ما كنمشيش فوق الخشبه وما كندخلش لو ستوديو. هذه بعدا سي اون ريغل دور. ما عمرني كندير دو غراتوي ولا جو في بور فير ولا بور جوست كونتينيو اكزيستي ولا بور كومونيكي. هذه اون ريغل. هذا سا بو ايتر سا في بارتي دان ريتويل بور موا. ابخي بيان سور تيكون عندي مخاض. باغ اكزومبل دابا اون سو مومون جي عندي مخاض شنو هو 3 موا اكسبسيونيلمون في العالم كيعيش انفيرمي. يعني العالم عايش انفيرمي 3 موا وانا ما عمرني تكونيكتي توت ما في. هادشي اللي تكونيكتي 3 موا جو سوي برانشي انترنت ريزو سوسيو هذا لي زانفورماسيون 3 موا شفت فيها لا تيليفزيون اكثر ما شفتو حياتي كامله. ولي زانفو سورتو لي زانفو en anglais ولا en français ولا en espagnol ولا en arabe et tout ça. 3 mois وانا j'observe ce que j'appelle le défilé corona. 3 mois وانا كنشوف le monde entre انا j'aime bien travailler sur la trance. Donc je fais العالم en trance presque avec les informations les contre-formations et ainsi de suite. Donc aujourd'hui je peux dire que je suis prêt à sortir quelque chose le monde parce que il y a l'urgence, il y a le besoin, il y a l'accumul, il y a le sujet. Il y a moi dans ce sujet-là, ça veut dire ça me concerne. Donc, ce n'est pas quelque chose qui ne me concerne pas du tout. Ça me concerne au premier degré. Donc, voilà. Donc, peut-être, quand j'ai travaillé sur les frontières, j'ai travaillé sur les frontières pour plusieurs raisons, pour plusieurs problèmes, pour ce que je vis, parce que je voyage beaucoup dans le monde. Donc, je vois la tête des douaniers qui changent d'un douanier à l'autre. Ça dépend où je suis. Ça dépend quel visage j'ai. Ça dépend quel visage j'ai, quelle couleur اللي عندي والاخرين اللي معايا et ainsi de suite. Ça dépend واش كنهضر la langue ديالهم ولا ما كنهضرهاش. Donc ça j'avais besoin de parler de ça. J'avais besoin de parler de ça. كنت كننزل بزاف les boîtes de nuit, les cabarets, tout ça. Il y a un moment donné où j'avais besoin de parler de cette société souterrain اللي فيها le corps بطريقه اخرى. Le corps décontracté وكيخرج شي عجب ما كاينش في الفوق. فاش كتطلع في الغيد في لو نيفو زيرو كتلقى كور وبريزونس اخرى ومانيير اخرى وطريقه اخرى الهضره. فاش كتهبط للسوستو كتلقى حوايج اخرى وكتلقى دي كرياسيون اخرى ودي بيرفورمانس incroyable. Donc voilà, donc ça dépend de l'urgence, le besoin, ou ça dépend واش j'ai envie de dire quelque chose ولا ما كايناش. Et bien sûr كاينين des manières de travail هادو تتكسبهم مع التجربه والécriture ولو رابور ولا دراماتورجي الكتابه الدراماتورجيه الكتابه الكوريغرافيه ولي مانيير باش كتبدع باش كتكريي. وبيان سور او سي لي انتربريت اللي كتختار كيلعبوا دور كبير في لا كرياسيون ديالك. لانه الا كان الانتربريت انا بالنسبه لي ما تي انتيروجينيش ça m'intéresse
مانتيريس با، خاصو يكون كيطرح عليا حتى هو سؤال وكيخليني نفكر، ماشي انا كنقول ليه على ديك لا بونسي كلاسيك ديال دير هكا دور على اليمين سير على اليسار دوزو كاملين هنا رجعوا كاملين هنا. جو نو بو با ترافايي كوم سا. دونك الا ما Oui, الانتربريت اوسي كيدي معايا وكيجيب معايا في الهضره وكي انتيروجيني جو لانتيروج بور كون بويس كونستروير واحد لونيفير واحد لو موند، ما يمكنش يطلع معايا سور سين، ما يمكنش ندير ليه كونفيونس. جو فوا كو ايوب الى بيزوان كون اريت لا. justement. D'accord. Je Alors, voulais juste, oui. non, non, صافا Oui, ايوب؟ en fait, ça va, écoutez. je, C'est à toi, Manal. oui, je voulais juste réorienter, merci déjà. Je voulais un tout petit peu réorienter ma question. En fait, c'est sûr que ça Manal, nécessite une urgence, oui, oui, je suis désolé, oui, en fait, je pense que tu pour voulais finir. juste- Ouais, je pensais que tu voulais le remercier. En fait, on a vraiment un petit problème de temps. Donc, D'accord, ok, il n'y a pas de souci. si tu pouvais me rendre l'antenne, ça serait. Merci, Ok. Manal. الوغ توفيق ندوزو للفقره الاخرى وهي الاسئله. ما كرهتش نزيد نطول معاك ولكن عرفتي عندنا واحد الفتره محدده. جيماجين. دونك السؤال الاول vous avez fait des études d'architecture, qu'est-ce qu'a apporté l'architecture aux danseurs؟ اش زادتك الهندسه المعماريه في هاي عرفتي l'écriture chorégraphique c'est de l'architecture, ça c'est une chose. Après le bâtiment تتفهم انه كاين لا سوميل لو شيناج لو بروميي الضاله الاولى لي بوطو اي تو سا. كون تو فو فير اون كرياسيون الا ما عندكش لي سوميل علاش كتعتمد عندك لو شيناج ديالك واش من نوع ديال الحديد واش من نوع ديال الصيمات tu ne peux pas faire une création. Après l'architecture d'intérieur ça joue énormément sur la question de la création lumière ou la création kada. Et l'architecture aussi ça joue dans les espaces diaouli اللي كندير اللي كنكريي بهم des espaces de danse. Donc c'est complètement pour moi la chorégraphie c'est de l'architecture direct. Alors توفيق qu'est-ce qui reste du danseur hip hop؟ اش بقى فين هو داك السيد اللي كان كيدير الهيب هوب وفين Au فين capoeira. Et le capoeira, il reste la rage, il reste ديك لا لوميير الداخل ديالي باقيه شاعله. il reste la rue لانه جو سوي توجور بريزون في لا rue. هذا شي هيب هوبر كان معنا بوتيتر اللي طرح السؤال. il reste le style. دونك كاين الهيب هوب و il reste l'inquiétude ديالي على لافونير دو الهيب هوب في المغرب aussi. شنو الراي الفيستيفال اون مارش انت من نهار بدا لدابا qu'est-ce qu'il a apporté à Marrakech؟ il apporte énormément. زاد شي حاجه جديده اللي ما كانتش اولا دي زيماج جداد دي شوز جداد. عطى دي كور عطى واحد بلاصه مراكش اوسي في او نيفو دو لا دونس كونتمبوران ولا لي زار كونتمبوران كوم كورا مراكش عندها هذا الشيء. هذه من جهه. il a formé beaucoup de jeunes qui sont aujourd'hui ارباب عائلات وخدامين تبارك الله عليهم ولا qui se sont installés soit في les États-Unis ولا في لا بلجيك ولا في لا فرنسا et tout ça ولا aujourd'hui كذا. Le festival En Marche كيجيب au moins chaque année واحد 500 à 600 visiteurs اللي كيجيبوا العمله سواء دولار سواء اورو سواء درهم اللي كيجيو كيصرفوها في مراكش. لو فيستيفال اون مارش كيجيب دي بروفيسيونيل اللي كيجيو كيشريو دي بيرفورمانس ديال المغاربه اللي كيمشيو كيتورنيو في العالم العام كامل باش يقدروا يعيشوا وباش يقدروا يمشيو يديروا دي بروغرام ويكونتينيو لي ميسيون ديالهم في لو موند. سينو ما غيديروا والو الا ما كانش هذا اون مارش. دونك هذا فيستيفال اون مارش. فوالا فيستيفال اون مارش اوسي تيطرح لا كيستيون اللي ما كطرحش بزاف في لا سوسيتي لا كيستيون دو لو كور فيمينان لو كور ماسكولين لو كور دونسون لو كور دونسي الى اخره. يعني هادو سي دي كيستيون اللي مسكوت عليها وخصنا نهضروا عليها وخصنا كذا. الفيستيفال اون مارش نقى داك الوجه ديال داك الفكره ديال لا دونس راه الشطيح وراه شي حاجه تتفليه. سي لاندستري سي الصناعه و سي فيلوزوفي سي اون اكريتور وعلم ماشي او فير بلير. ماشي كنديروا داك الشيء باش نديروا سي با لانيماسيون. اون ني با دي انيماتور اون ني دي بيداغوغ اون ني با دي ميتور اون سي اون دي كوريغراف اون ني با دي اكتور اون ني دي انتربريت. دونك هاد الشيء كاع هاد المصطلحات بدلها الفيستيفال اون مارش. اي لا كيسيون دو لا مارش اوسي اون كونتينيو ا مارشي.
واحد اخر سؤال شويه مشحر اش كتجاوب دونك en fait qu'est-ce que vous répondriez à quelqu'un qui vous dit que la religion interdit la danse الناس اللي كيقول لك الشطي حرام شتا حرام بلاتي نشوف la religion dit que je sais pas donc il a الشتا حرام والتلفازه حرام والتليفون حرام والانترنت حرام والطوموبيل حرام رجس من عمل الشيطان وسميتو وشنو كاع بالفرنسيه حرام وكل شيء حرام. Alors, c'était les questions du public. هنعاود نعطي la parole une dernière fois à Fatim parce qu'elle a, je pense qu'elle a une toute dernière question et qu'il nous reste un peu de temps. Fatim, c'est à toi. Ok. Donc, Taufik, la question que j'ai à poser, c'est par rapport au concept Sans pas presque qui fait partie du festival que tu tiens ici à Marrakech. Ce festival, le concept Sans pas presque a été digitalisé cette année. De toutes les danses, tout ce qu'on faisait d'habitude dehors avec des danseurs en groupe et tout, ça a été fait sur Internet avec des danseurs qui étaient enfermés chez eux, chacun de son côté et tout ça. Donc, ma question, c'est comment est-ce que cette expérience, cette digitalisation a été vécue par les danseurs pour une pratique qui d'habitude requiert beaucoup la présence physique du corps? Qu'est-ce qui a changé dans la relation au corps avec les autres? C'est très clair que Sans pas presque, ça se joue dans l'espace public et dans des espaces clés, dans des villes. C'est un concept qui a tourné le monde aujourd'hui, qui continue. On va le faire à Aix-en-Provence juin prochain, juin 2021. Sans pas presque, ça se joue avec des musiciens, ça se joue avec au moins sur 100 mètres carrés. C'est tout un temps sur 1 heure. Le public il est autour, le public il participe à la fin. Sauf que là, c'est pas le cas. Là, c'était l'idée aussi de dire à tout le monde que vous n'êtes pas seul. C'était l'idée d'occuper parce que c'était ouvert pour les familles aussi. C'est pas que pour les danseurs. C'était ouvert aussi pour des amateurs de la danse. Donc c'était un petit peu occuper les gens par des choses un petit peu plus rêveuses, on va dire, qui donnent du rêve, qui font libérer le corps, qui font bouger le corps, et ainsi de suite. Après, donc ça a donné dans cette solidarité déjà, ça a donné quelque chose. D'être resté en contact, ça a donné quelque chose. En même temps, ce qui est intéressant, c'est en fait quand tu limites un corps dans un espace, eh bien, il fait appel à d'autres choses. Donc c'était une autre façon de danser, une autre interprétation de Sans pas presque. C'est ça ce que j'ai cherché, de profiter de cette occasion d'enfermement pour trouver une autre interprétation de Sans pas. Et on a arrivé à le trouver. Donc je pense que sur la vidéo, on sent qu'il y a une énergie qui dépasse l'écran, mais qu'il est limité par un espace, mais elle est là quand même. Donc l'énergie, il reste, mais ça ne remplacera jamais les 100 pas dans l'espace public. Ça, c'est certain, mais sauf c'était une idée de commémorer et d'archiver et de parler de cette époque qui est le Covid-19 et le confinement. Merci beaucoup, Taufik. Je passe l'antenne à Walid. Merci, Fatim. Manal, un petit mot de la fin? L'écran. Micro, Manal. Oui, là c'est bon. On t'entend. Super. Donc, Taufik, qu'est-ce que toi, tu aurais aimé avoir comme conseil quand tu étais au tout début de ton parcours? الخدمة ثقي حلمي ثقي ما تسمعش ثق في راسك حلم قد ما قدرتي خدم لا ديسيبلين et demande conseil n'hésite pas à demander conseil et choisis à qui tu demandes des conseils vraiment et n'oublie pas qu'on est là c'est la différence entre la génération d'Yacoum et notre génération. Nous on n'avait personne. Vous avez aujourd'hui des exemples et des chorégraphes et des pédagogues partout. Vous pouvez aller demander, il n'y a pas de souci. Merci. أنت عندك شي كلمة أخيرة اللي بغيتي تقولها؟ Bravo Ayoub
Bravo Ayoub pour l'émission. Au bout de six fois, je ne sais pas comment tu vas faire pour arrêter l'émission, parce qu'il est super, moi j'adore, super intéressant, super exercice, même pour l'artiste, parce que pour moi, de faire le bilan, de faire le flashback, de plein de choses, ça me permet d'aller comment continuer. Donc bravo et bravo Fatim. Merci. J'espère que tu as compris un peu tous nos épisodes en arabe. Et merci à Manal. Ça me fait plaisir de voir Manal de Nafas et qui continue aussi son travail aujourd'hui avec Nejma et tout. Ça fait plaisir. Écoute, merci à toi, Toufek. C'était un énorme plaisir. كما كنقولوا هنا في مراكش هذا جد اللي ما بغى يبات. Donc l'émission ديالنا هذا جد اللي ما عنده لا كارت. هذا هو جد. Alors بغيت نشكر كاع المتتبعين ديالنا حتى هما. ليكيب اللي مورا لو لايف محسن سي مسنوسي ماريا الضعيف كاع الناس الاخرين اللي معنيين بالامر في لي صاف مراكش. هذه كانت الحلقه الاخيره ديال الفصل الاول من ايساف لايف توكس. غنعطيكم ميعاد في اكتوبر pour une nouvelle saison. Et bon, je ne veux frustrer personne, mais quand même, bonnes vacances pour ceux qui vont avoir des vacances. Merci. Au revoir. Au revoir. À bientôt.